Salut tout le monde, j'espère que vous allez bien. Dans la vidéo, Inch'Allah, je vais vous faire un cours qui s'intitule l'énonciation et ses particularités. D'abord, il faut définir l'énonciation. Une énonciation, c'est un langage, c'est un acte de langage produit par un locuteur, celui qui parle, vers un destinataire, celui qui reçoit le message. L'énoncé est le produit de l'énonciation. Donc, شنو هي l'énonciation؟ واحد اللونغاج، واحد الخطاب اللي كيقولوا واحد اللوكيتور، اللي كيقول واحد الشخص، هذاك اللي كيهضر، كيقولوا لمن لواحد لينونسياتير ولا لو ديستيناتير ولا لو لوكوتير ولا لا لوكوتير اللي كيهضر مع هذاك لينونسياتور، اللي كيهضر مع هذاك المتكلم، celui qui reçoit le message، اللي كيستقبل لنا الميساج. ولينونسي هو داكشي اللي كيقولوا ديك لينونسياتور، هو داك البرودوي البرودوي ديال لينونسياسيون، هو داك الخطاب ولا ديك الرساله اللي كيوجهها المرسل للمرسل اليه. ça dépend de la situation d'énonciation. واش هو c'est un discours ولا un récit ولا une lettre ولا ça dépend de quoi. d'accord. donc اللي خصكم تعرفوا دائما هاد الهضره كنقول لكم qui parle à qui et de quoi. Qui parle, هو l'énonciateur. À qui, c'est le destinataire. De quoi, c'est l'énoncé. Qui parle, l'énonciateur ou le locuteur. À qui, c'est le destinataire, l'interlocuteur. De quoi, c'est l'énoncé. Le message écrit oral dans le cadre d'une situation d'énonciation. d'accord. donc هذا هو باش تعرفوا الدرس علاش كيهضر. كان غنحاول دغيا نصيب لكم هاد الاسئله هادي، ما غاديش نطول بزاف في الفيديو ان شاء الله. هاد الاولاني تاع l'exercice rechercher les marques de l'énonciation dans l'énoncé suivant et préciser leur nature grammaticale. غادي تحاولوا انكم تجبدوا ديك لي مارك دينونسياسيون. دابا شنو هما لي مارك دينونسياسيون؟ ما عندكم هنا في هذا الجدول لي مارك دينونسياسيون. عندنا لي زانديس دو بيرسون بحال لي برونون بيرسونيل. دونك اي تكست ملي يقول لك حاول انك تغلوفي لي مارك دينونسياسيون، شنو غتنظم الخدمه ديالك وغدير لي زانديس دينونسياسيون. غدير لي برونون بيرسونيل، غتكتب ديتيرمينون لي ديتيرمينون. شنو هما لي برونون بيرسونيل غتجبدهم، بعد دوز لي ديتيرمينون غتكتبهم. ولي كاين ديتيرمينون بوسيسيف وكاين ديمونستراتيف. شنو هما لي بوسيسيف وشنو هما لي ديمونستراتيف؟ هذا باغ اكزومبل دابا مثلا في هذا التكست هذا نطبق عليه هاد الشيء هذا، هاد دي زانديس دو بيرسون غنجبدهم. غندير لي برونون بيرسون فين هما. مثلا الا لقيت بحال هكا جو مو موا tu te toi vous nous، هادو لي برونون بيرسونيل. لي ديتيرمينون بوسيسيف كاين عندنا mon ton notre votre. d'accord. Les déterminants démonstratifs, ce, cette, celle-ci, celle-là, voici. d'accord. كذلك من لي بروسيدي من هادو لي زانديس ديال لينونسياسيون كان عندنا لي سيركونستانس، c'est-à-dire لو طون اي لو ليو. غادي تجبدوا لو طون من خلال الكلمات اللي كاينين تما في داك التكست. غادي تعرفوا ان هذاك كيعبر على لو طون ولا على لو ليو. باغ اكزومبل هنا لو طون par exemple soit كيكون معبرين عليه par un indice temporel, par exemple hier, demain, aujourd'hui, maintenant. d'accord. هادوك des indices temporels, des indicateurs temporels. ولا كيكون معبرين عليه بالكونجيغيزون يعني بلو طون بلو مود. par exemple عطاونا مثال يعني لو بريزون دينونسياسيون par exemple يخدم الكاتب كيخدم مثلا ديك النص اللي عندكم غادي تحللوه غتلقاو البريزون ولا الباسي ولا لامبارفي ولا شنو ما كان. دي زادفيرب دو طون كيما قلت لكم دابا hier demain aujourd'hui. لي زادفيرب دو ليو المكان ici là là-bas sous sur. d'accord. لذلك كتقلبوا على لي موداليزاتور. لي موداليزاتور
كيبينوا les sentiments et les jugements de l'énonciateur. يعني ديك la subjectivité de l'énonciateur. Comment il décrit par exemple quelque chose, comment il parle d'une personne ولا de شي حد في ديك الميساج ديالو اللي كيوجهو لديك لو ديستيناتير. داكوغ. كذلك كتقدروا تحددوا لو نيفو دو لونغاج، النيفو ديال لو لونغاج اللي تما عندكم في ديك التكست. يقدر يكون فاميليي كورون ولا سوتنو. باغ اكزومبل مثلا الجمله ديال occupe-toi de tes oignons. occupe-toi de tes oignons c'est un langage familier. نفس المعنى عند الا قلت ميل توا دو تي زافير راه هي اوكوب توا دو تي oignons. غير الاولى فاميليي كتستخدموها يعني في العاميه. ميل توا دو تي زافير هي ديها في شغلك، هي كتستخدموها في يعني في نوعا ما بشكل في الكورون. او لا تقدر مثلا شي واحد غتهضر معاه باحترام اكثر ولكن غتقول له ديها في راسك، غتقول له vous êtes prié de ne pas vous mêler de mes affaires. تعرفش تدخل في الامور ديالي. طيب الوغ ندوزو لهذا السؤال هذا. غنصايب معكم غادي غير باش تفهموا الطريقه. باغ اكزومبل انا هنايا خديت انا هاد التكست هذا ودرت لواحد لو بلان ديال الخدمه. ضروري ملي تجبدوا لي زانديكاتور ديال لينونسياسيون حاولوا انكم ديروا واحد البلان. سيتادير باغ اكزومبل شنو درت اولا شنو هما لي بيرسون اي لي شوز اللي كاينين هنا، شنو هما لي زانديس اللي مبينينهم. مثلا عندنا لي برونوم بيرسونيل، عندي جو مو toi tu et nous. هما هنا جو toi tu me. هادو ce sont les pronoms personnels. aussi غادي تقلبوا على les adjectifs possessifs. لقيت ما هنايا كاينه ما وحده، كاينه adjectif possessif واحد ما seule aspiration. داكوغ. كاين عندنا les adjectifs démonstratifs. كاين سو هاهي هنايا سو، وهاد سو كتعوض لي هاد الجمله كامله. c'est ce que tu ne pardonnes pas. ce que j'aime surtout en toi c'est ce que tu ne pardonnes pas. c'est ce que tu ne pardonnes pas, c'est ça ce que j'aime surtout en toi. d'accord. يعني هنا هذا ديمونستراتيف. دابا بعدا ايه نقرا لكم بعدا هاد التكست هذا. عندنا chère imagination, ce que j'aime surtout en toi c'est que tu ne pardonnes pas. le seul mot de la liberté et tout ce qui m'exalte encore, je le crois propre à entretenir indéfiniment. Le vieux fanatisme humain, il répond sans doute à ma seule aspiration légitime. Parmi tant de disgrâces dont nous héritons, il faut bien reconnaître que la plus grande liberté d'esprit nous est laissée. À nous de ne pas en mesurer gravement. André Breton, manifeste du surréalisme. كذلك ملي غادي نحددوا هاد لي برونوم بيرسونيل و لي برونوم بيرسونيل لي بوسيسيف من بعد غندوزو لي سيركونستانس. سيتادير غنحددوا لو طون اي لو ليو. نوريكم ديك الجدول. لو طون اللي كاين تمايا اما غادي ماشي اما كنقلبوا على لي زانديكاتور دو طون بحال لو طون بحال لي زادفيرب دو طون لي زادفيرب دو ليو. لو طون لقيت انا لو بريزون دينونسياسيون كاينه جيم جو لو كروا ايتترا. بالنسبه لو ليو ما لقيتش ان انديكاتور ديال لو ليو، ولكن دونك هو ديجا هنا سي ان تكست سورياليست. c'est-à-dire quoi؟ هو هنايا l'énonciateur il parle à lui-même à son imagination، الخيال ديالو كيهضر مع راسو. داكوغ. دونك ممكن نعتبروا ان لو ليو اللي هو imaginaire un peu اللي هو ليماجيناسيون ديالو. دونك هذا سي اون انستانس imaginaire ولا نقولوا irréel. هنايا بالنسبه لليو، ولا نقدروا نقولوا ان ليو افيكتيف ماشي واقعي ولكن خيالي في دماغه. لي فيرب كذلك نستخرجوا لي فيرب اللي كاينين هنا عندنا، غنحددوا لو طون ديالهم ولو مود اللي هما فيه. اللي كاين عندي هنا في التكست عندنا البريزون جيم اكزالت جو كروا il répond
nous héritons. D'accord. Par exemple وغنحلل كل واحد. Par exemple عندي j'aime, je crois, c'est un présent d'énonciation. علاش c'est un présent véritable. شنو هو le présent d'énonciation? C'est un présent qui est véritable, حقيقي, ce qui est vrai qu'on le dit. داكشي اللي فعلا ديك لينونسياتور كيقولوا صحيح انهم اللي كيقولوا مي لقيت انا ان هنايا عندنا واحد اون فالور تري élargie, un présent, un passé récent. Par exemple ce que ملي قال هنا ce que j'aime surtout en toi, يعني انا دائما كنبغي داكشي فيك. فلما هنا كيهضر هنايا مع مخو مع عقله مع ليماجيناسيون ديالو انها ما كتسمحش. داكوغ. دونك هنا كنحسوا انه من شحال هادي سيتادير راه واخا هو خدم البريزون دينونسياسيون ولكن كنحسوا ان كاين واحد الباسي تمايا. ميكزالت باغ اكزومبل هاد اللي قال ميكزالت هيا لو سول مو دو ليبرتي اي تو سو كي ميكزالت لو سول مو دو ليبرتي اي à tout ce qui m'exalte encore. M'exalte, c'est un présent à voix d'énonciation, c'est un présent véritable, ce qui est vrai qu'on le dit à voix, mais avec une valeur plus ou moins élargie. La valeur اللي كيعبر على un futur plus ou moins proche. حسيت ان هنايا كاين عندنا واحد الفيتور كنحسوا ملي قال ان ديك لادفيرب ملي زاد دخل لينا ديك encore يعني دائما. كذلك قلنا كنحددوا لو نيفو دو لونغاج. لو نيفو دو لونغاج سيتادير واش هاد لو لونغاج لي كورون ولا فاميليي ولا سوتوني. دونك هاد لو لونغاج لي كورون ما هو فاميليي ما هو سوتوني. دونك سي ان لونغاج كورون في الوسط. فاميليي شنو هو فاميلي؟ لونغاج فاميليي يعني بحال هذاك الخطاب اللي كتهضروا بيناتكم نتوما كاصدقاء كتهضر عادي بينك وبين صاحبك باغ اكزومبل ولا صاحبتك. ولكن كورون ملي كتهضر مثلا مع الاستاذ ديالك ولا مع ماماك يعني كتهضر كتخدم خطاب عادي يعني شويه فيه شويه ديال الاحترام ما فيش كلمات اللي هي اعتياديه. وكاين عندنا سوتوني هو كيكون يعني واحد الخطاب اللي كيكون ملي كتهضر مع شي واحد اكثر منك في نيفو ولا اكثر منك في نيفو سوسيال ولا في السن ولا على حسب. الوغ كذلك عندنا لي مود. او اصلا شنو هو لو نيفو دو لونغاج؟ سي اون فونكسيون ديال لو نيفو سوسيو كولتوريل على حسب النيفو ديالك اجتماعي كتهضر. يعني من خلال الخطاب ديالك نقدر نحكم عليك واش نتايا من مجتمع من اي مجتمع جيتي. Donc socioculturel de l'énonciateur et du destinataire de leur relation et leur relation العلاقه اللي كاينه بيناتهم. يعني كيشوفوا الوضع الاجتماعي اللي كيكون لينونسياتور من اي مجتمع جا وكيفاش العلاقه بينه وبين ديك لينونسياتور اللي غيهضر معاه. داكوغ. هذا هو لي مود. انا بالنسبه لي مود شنو لقيت هنا؟ لقيت لانديكاتيف. Le locuteur s'adresse directement à lui-même. هنا كيهضر مع راسو نيشان. لو لوكوتور هنا هو لو ديستيناتير اللي هي لا ليماجيناسيون ديالو كيهضر على راسو هنايا. وكاين عندنا حتى لو مود امبيرسونيل il faut bien il faut. دونك هنا انسيتي راسو على شي حاجه. هكا. المهم هادشي اللي نقدر نخدم معكم ولكن مازال ان شاء الله نحط في هذا الموضوع ديال لينونسياسيون لانه موضوع جد مهم. لان في الامتحان شنو يدير لكم؟ يعطيكم ان تكست ان بتي تكست ويقول لكم غوليف لي زانديس دينونسياسيون اللي كاينين هنا. ديجا شنو غتعقلوا على